بولان، رنگ بولان ءَ واجہ دوستین جمالدینی، ڈاکٹر زمزم، بلوچستان ءِ ورناہانی بابت ءَ گپ مجلس ءَ انت۔ تو شرپداراں، لازم ورناہاں جوانیں ٹریک ءَ یا جوانیں راہ ءَ رہادگ کنگ المی، معاشرہ چاگرد ءِ المی، ہما کہ معاشرہ ءِ توکا نندوکیں مردمانی ذمہ واری ہستیں، ہمے وڑا ملک ءِ حکومت ءِ ذمہ داری ہستیں، تو بایدیں ورناہانی ریڈ بوئی۔ تو اے بابت ءَ جیڑگی ءُ فکر کنگی۔ جی واجہ دوست صاحب، انچو کہ بلوچستان ءِ ورناہاں ٹیلنٹ باز ایں، بلے ٹیلنٹ ءَ موقع نہ رسگ ایں۔ تو اے چیز سرپد بے چنچو نقصان ایں پہ ملک ءِ واسطہ، صوبہ ءِ واسطہ، یا ہمے ورنا ہما وتی شعبہ ءِ مطابق ءَ یا ہما قدرت ءَ صلاحیت داتا ہما نیمگا برواں، پہ ٹیلنٹ ءِ شعبہ باز ایں۔ تو آئی ءِ فائدہ چی بوت کناں؟ اگاں چونکہ بے راہ ءُ رہبند ایں، ایشی نقصان چی بوت کناں تئی خیال؟ ظاہر ہے، من ترا گونا کہ ورنائیں مردم وتی ورنائی ءِ پیریڈ ءَ کہ ضائع کرتے نا، تو نقصان تو کلانی نا۔ آئی جند ءِ ہم نقصان ایں، آئی کس انت فیملی ءِ نقصان انت، آئی ہما چپ ءُ چاگرد ءِ نقصان ایں، آئی قوم ءِ نقصان ایں، آئی ملک ءِ نقصان انت، انسانیت ءِ نقصان ایں۔ اور ایشی تو ذمہ داری بازینانے کائیں، بازینانے کائیں۔ لیکن منی جند ءِ خیال ایش ایں کہ ٹھیک ہے، مزنیں ذمہ داری کس انت سوسائٹی ءِ کئیت ایں، ہما نظام ءِ کئیت ایں، ہما ملک ءِ کئیت ایں، ہما گورنمنٹ ءِ کئیت ایں، لیکن وتی ہم یک ذمہ داری ہے مزن، وتی ہم ذمہ داری است ایں۔ آ ذمہ داری زیادہ کس انت نا۔ ہلکا اب مئے دا مشکل ایش ایں کہ مئے ڈول ملکاں تا اور مئے تو ادا تو نظام درا تباہ بوتگ نا۔ اور یہ تباہیں نظام ءِ سرا کسے کہ ڈیپینڈنٹ بیت تو گڑا یہ تو سمجھیں کہ یہ نادانی ہے، یہ نادانی ہے۔ تو وتی ورنا منی کس انت اگر کلوہ ہمیش ایں کہ یہ ایک کس یک نزوریں نظام ہے، یہ نزوریں نظام ءِ سرا باز زیادہ ڈیپینڈنٹ مہ بیت۔ یہ ڈیپینڈنٹ بو تو یہ نقصان مئے کلانی۔ تو بہتر ہمیش ایں، بہتر ہمیش ایں کہ وتی سرا کس انت زیادہ یقین بیاریت۔ اور وتی آتے نوکیں کہ فیوچر مئے، اور انشاءاللہ جوانیں فیوچر کئیت مئے، باز نزدیک ایں، آ جوانیں فیوچر کئیت ایں۔ پر آ جوانیں فیوچر ءِ خاطر وترا تیار کنت۔ وترا کس انت دگہ چیزے کسے اگر کرت نہ کنت، کم از کم شہ نشہ، شہ غلطیں کاراں، غلطیں صحبتاں، ٹھیک ہے نا؟ اشیشی وترا بچائینت۔ وقت ءِ سر شمارا رسی، وتی ہمے وقت ءِ تک کس انت بوانت۔ ہمے وقت ءِ تک کس انت صحت مند والا ایکٹیویٹی بکنت۔ ہمے وقت ءِ تک کس انت دگہ مخلوقانی کمک بکنت۔ ہمے وقت ءِ تک کس انت شمارا جاگہ موقع رست، وتی دو وقت ناناں بکٹت۔ اور گوشی دنیا ءِ تہ آ ملکاں زیادہ ترقی کرتہ کہ آ گورنمنٹ ءِ سرا کم ڈیپینڈ کرتہ۔ اور آ قوم، آ مخلوق کہ گورنمنٹ ءِ سرا زیادہ ڈیپینڈ اش کرتہ، آ گورنمنٹ ہم تباہ اش کرتہ اور ہما ملک ہم تباہ اش کرتہ۔ یک مزنیں کنسپٹ ایں کہ سنا پولیٹیکل سائنس ءِ تہا است ایں، تے کہ سنا اکنامک ڈیولپمنٹ ءِ تہا است ایں کہ بگ گورنمنٹ اور سمال گورنمنٹ۔ انو دنیا ایشی سرا کسیں سلیکٹ کن کہ کسانیں کسیں حکومت ءِ نیمگ ءَ برو یا مزنیں حکومت۔ مزنیں حکومت چونیں نا، مزنیں حکومت ہمیش ایں کہ چونکہ مروچی باندے پاکستان ایں۔ آپ ہم حکومت داں، نوکری ہم حکومت داں، صفائی ہم حکومت کاں، تئی کسیں نا تعلیم ہم حکومت داں، تئی علاج بندوبست حکومت کاں، تئی اکنامک ڈیولپمنٹ ہما کاں، تئی انفراسٹرکچر ڈیولپمنٹ ہما کاں، یہ بگ گورنمنٹ ایں۔ اور بگ گورنمنٹ کہ اگر نزوریں گورنمنٹ بوت تو کسیں آ بگنس ءِ وجہ کسیں کپی تباہ بیت۔ اور آ کہ کسانیں گورنمنٹ ایں، کسانیں گورنمنٹ پرائیویٹ سیکٹر زیادہ کسیں دیما برت۔ انون مئے یہ ملک ءِ تہا، یہ ملک ءِ تہا کسے نا بگ گورنمنٹ ہمینکہ زیادہ ایں کہ اور آئی تہا انٹرسٹ ہمینکہ زیادہ پیدا بوتا، آ وترا کسان کنگ نہ لوٹی۔ اور ہر کار کسان کنت، آئرا کسے نا شرا انگو آنگو رکھ۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، رنگ بولان ءِ مراگش ءَ روگان ایں تو واجہ دوستین صاحب اہمیں نقطہ خاص کر ورناہانی بابت ءَ گپا ایں۔ شرپداراں، لازم ورناہانی عمر ءِ حساب ءَ، پرچہ کہ مرد بدیں چیز باز دیما اتکا، منشیات بہ بی، نشہ بہ بی، نشہ دارگ بہ بی، یا جوانیں صحبت بدیں اودا گونڈواں یا چکاں یا ورناہاں ہوار کنگ، تو اے لازم چارگ کپاں کہ اشاں بغیر بوت نہ کن، اگاں بدیں صحبت ءَ بدیں ماحول جوڑ بی، تو اے بابت ءَ الما فکر کنگی، مات پتانی ذمہ داری ایں، استاد ذمہ داری ایں، اولی ذمہ داری ورنا چکانی ایں۔ تو اے بابت ءَ ما گیشیں گپ جنیں و ورنانی حوالہ ءَ۔ تو ما ڈاکٹر زمزم ہم نشتہ کہ آ وت ہم اے ورنانی حوالہ ءَ کار کنگا ایں و وتی حوالہ ماحول جوڑ کنگا ایں۔ ڈاکٹر زمزم، انچو جنکانی خاص کر بلوچ جنکانی یا بلوچستان جنکانی حوالہ گپ بی تو آہانی اڑ و جنجال بنیادی چی آں؟ خاص کر مرچی یک وشیں وش بہتی کہ بلوچ جنک اسلام آباد، فیصل آباد، لاہور، ملتان، کراچی، پاکستان ءِ ہر شہر، ڈنی ملکاں ہم شتگاں، مرچاں امریکہ، فرانس، مختلف جاگہ اسکالرشپ وانگا، یک مزنیں رجحانے بوتگ۔ بلے اوورآل تو بلوچ جنکانی اڑ و جنجال، تو وت ہم جنکے، تو چی مسئلہ گندگا؟ جی۔ ڈاکٹر صاحب، بلوچیں جنکانی ہم گپاں بجناں۔ جی۔ گیشتری جو ما اے کوئٹہ تا بچاراں جو پیری فریز علاقہ چہ کایاں، چہ تربت تا پنجگور چہ آدگہ علاقہ کایاں۔ جی۔ اڑ و جنجالی باز ایں اشانی، اے ایجوکیشن ڈیوریشن پھر بھی، لیکن خوش قسمتی ایں کہ اے درستیں چیزاں فیس کناں، دیما ریگا، مرچی بلا بلائی پوزیشن ءِ سرا آیاں، ڈاکٹراں، اسٹیم فیلڈ ءِ تہ ریگا آیاں۔ جی۔ اور بازیں مطلب ان کے مشکلات فیس کنگ اور سوسائٹی کریٹیسزم بھی استیں، جی۔ جیسا کہ اما اگر بچاراں وتی جندے علاقہ نی، ما یک فیمیل ہوں، منی آ ٹائم با کہ می اسکول وانگا تو متی اسٹوری شیئر بکنی کہ جی۔ ما اسکول اسٹوڈنٹ تو نائنتھ۔ منی اسکالرشپ سلیکشن بو اسکول تھرو یو ایس ایڈ ءَ، یو ایس اے ریگے۔ جی۔ باز مردم روکنے کوشش کو کشے کرے کہ یک جی۔ فیمیل یک ملکی چون ٹور کنتیں، جی۔ بہتیں، پیرنٹس آنی منی گوشگے کہ دیم مدے۔ لیکن آیا اے چیزانا منی سپورٹ کو فیملی ءَ، اے چیزانا مطلب سوسائٹی کریٹیسزم ءَ نہ چارتے، آیا سپورٹ کو۔ تو امریکہ شتگ تے؟ جی ہاں۔ ایکسچینج پروگرام ءَ 2009 ءَ، ایڈلنکس اسٹوڈنٹ ایکسچینج پروگرام یستا۔ جی۔ آئی تھرو ما شتوں اودا چارے اودے ماحول، وانگ، طریقہ چیز۔ چہ واپسی آئیگا بعد منی تا باز تبدیلی آت۔ جی۔ پرچہ کہ تو یک ملک ءَ ریے چارے آئینی سسٹم ءَ وانگ ءَ چیزا۔ پدا من وتی منی بعد جو ہما، جو منی علاقہ ءِ مردم استاں جو جی۔ وتی زاگن اسکول ءَ دیم نہ داتا، آیاں پدا وتی زاگن بھی اسکول دیم دیگ شروع کو۔ ہمے مردماں پدا من پروگرام ءَ انوائٹ کو کہ میں زاگن موٹیویٹ بکاں جی۔ کہ مطلب، فیلڈانی تہ ریگا، چیزاں ہما مردم کہ منی گوشوک بوتگاں، ہما پدا مردم منی ساتھ بوتاں۔ جی۔ تو پچھے وقتی کہ تیو یک چیزی اگا فیس کنے، ہاں۔ ایشوز فیس کنے، آ دوران ڈیوریشن گرانی۔ جی۔ بلے تو کہ یک جاگہ کہ سر بے تو پشتا چارے تو چی فیس کرتا، ترا جی۔ وشی فیل بیتے، تو دومی واسطہ سورس آف موٹیویشن ہی بنے۔ باز جوان۔ باز جوان۔ جی شرف داراں، سورس آف موٹیویشن۔